ዘለኽዎ ቦታ ኣብ ከተማ ሽረ ባዶ ክልተ ተባሂሉ ዝፍለጥ መንደር እዩ። ኣብዚ መንደር እዚ ድማ ማሕበር መናእሰይ ዝውንኖ ቤተ ንባብን ቤተ መዘናግዕን ኣሎ። ናብኡ ኢና መፂና። እዚ ቤተ ንባብን ቤት መዘናግዕን እዚ ቦታ እዚ ቅድም ክብል ኣብ እዋን ስርዓተ ደርጊ እንዳ ኢሰፓ ተባሂሉ እዩ ዝፍለጥ በቲ ሕብረተሰብ። ድሓር ድማ ድሕሪ ሰላም መናእሰይ ዝዘናግዕሉ ፍልጠት ዝቐስምሉ ቦታ ኮይኑ ብርክት ዝበሉ ስራሕቲ ዝነኣሉ ስራሕቲ እናሰርሐ ፀኒሑ። ድሓር ግን እቲ ኩናት ምስ ኣጋጠመ ከም ሃገሩ ንሱ እውን ዓንዩ ንዝተፈላለዩ ፀገማት ተቓሊዑ ዓንዩስ ኣደዳ ፍልሖ ኮይኑ ብርክት ዝበሉ መፅሕፍቲ ዓንዮም ተቀዳዲዶም መናእሰይ እውን ተስፋ ቆሪፆም ናብዚ ከባቢ እዚ ኣይቕልቀሉ ነይሮም። ሕዚ ግን ሕድሳት ተገይሩሉ ዝብል ደስ ዝብል ሓበሬታ ሰሚዕና ኢና መፂና። ንሕና እውን ነዚ ክንፅብፅብ መን እዩ ሕዲሽዎ? ሕዚ ከመናእሰይ ኣብቲ ቦታ ይመፁ ደለዉ ወይስ ጥርሑ እዩ ዘለኹም ትቅድም ኢሉ ዝነበረ ዝብል ንሱ ክንርኢና ክሳዕ መወዳእታ ምሳና ክትፀንሑ ብክብሪ እየ ዝዕድመኩም። ሰናይ ምክትታል። ተመድላይ ኣድላይ ዝበሃሉ መፅሓፍ የለዎም ተሰሪቆም እዮም ብኣብዝሓ። ዝዝተረፈ ድማ ኣደዳ ነፁ ኣደዳ ፍልሖ ኢሉ እውን ናይ ወቂዕዎ እዩ ናይ ወቂዕዎ ተበላሹ ላዕለይ ዓኒ ነይሩ ተቆሩ ላዕለ ዓኒዩ እንታይእዮም ደይዎ መናት ላዕለይ ንፈልጥን እቲ ላዕለ ዓኒዩ ማይ በሻዕሻዓይ ላዕትዎ ወርቆሩ ብዙሕ ፀገም እዩ ብዛዕ እዚ መፅሓፍ እዚ ካብ ሚእቲ ከባቢ መንእሰይ ዝጥቀመሉ ዝነበረ ናብ 5% እዩ ብዛዕ ኮይኑ ዘለካ ወሪዱ ወሪዱ ዘሎ ሳላይ ዝተሓደሰ መናእሰይ እኳ ኣይኮነን ክመፁስ ክርእዎ ዝፀልእዎ ዝነበሩ ከም ትሪኦ ዘለካ ተወሰነ መናእሰይ ምፃእ ጀሚሩ ኣሎ። እዚ ብምክፋቱ ብጣዕሚ ፅቡቅ ተሰሚዕኒ። ያው ከምዚ የሮም ኣብዚ ቀረባ እዋን ምክፋቱ ብጣዕሚ ቅድሚ ሕዚ ዝነብሮ ብጣዕሚ ሕማቅ እዩ ነይሩ። በቃ ኣብ ሕማቅ ቦታ ነይሩ። ሕዚ ከዓ ብጣዕሚ ፅቡቅ ተሰሚዕኒ። ከመይ ሓንዶ ሽምካ ንምክብል ሽመይ ሓ ንዘሩ ኢልና ከመይ ኒአ ንባብ ንሲጥ ከዓ ከተንብ ዘለካ እዚ ቤተ ንባብ እዚ ካብቲ ተበላሽዎ ዝነበረ ሕዚ ናብ ዝብርክ እዚ መብፅሑ እንታይ ባህታ ፈጢሩልካ? ያው ብጦርነት ምክንያት ዓሚ ነሩ ሕጂ ግን ናብቲ ዝነብሮ ተመሊስለ ፅቡቅ እየ ዘለ። እሺ ናይ ክንደይ ክፍል ተምሃራ ኢኻ? ሽምካ መን ክብል? ሽመይ ሳይሞን ይበሃል። እሺ ሳይሞን መን ሳይሞን ዝመሃረሉ ከዓ ሻምናይ ክፍል። እንታይ ሓጋዚ ነገር ትረክበሉ ኣለካ? እንታይ ከትሰሚዐካ? ፅቡቅ እዩ ከምቲ ዝነበሩ ብጣዕሚ ተበላሽ ብማይ ገለ በሪ ገለ መእተው ኩሉ ተበላሽ ነይሩ። ሕጂ ብምቕያሩ ብጣዕሚ ደስ ኢልኒ። በቃ ብጣዕሚ ተለውጡ ደስ ኢልኒ። ብጣዕሚ ቅድሚ እቲ መፅደ ነርካ? እዎ መፅ ነ ያው ንእሽተይ ሽግር ነይርዎ መፅሓፍቲ እውን ብዙሕ ኣይኮነ ነይሩ። ሕጂ ግን ብተለውጡ ብጣዕሚ ደስ ኢልኒ። ካልእ እውን ብመዘናግዒ እውን ኣለፍቲ ኣብ ኮ እንታይ ትጥቀም? ኣብኡ ኣቶ እዚ ዳንስ ገለ ይሳተፍ ገለ ደንብ ጌርካ ትድንስ ኣለካ ኢኻ ኸኢልካ ኢኻ ድሓኒ ስልጠና ድዩ ወይስ ንመሕለፊ ግዜ ዝኾነካ እዩ? ያው እንታይ በቃ ከምሓገዝ በቃ ተወሳኺ ስራሕ ይጥቀመለ ካብ ትምህርቲ መልሲ ማለት እዩ። እሺ ኣኒየለይ ዘለዋናታ ዝተረፈት ማተርያል ንሒዝና ዝነበረ ፀራሪና ሓዲ ወጪ እውን ተገይሩ ብዝተገበሮ ወጪ ንንእሽልቲ ሓዳዲሱ ሓዲሱ ኣቶ መፅሓፍትና ማተርያል እኳ እንተዘይሃሎ ዝነበረ ግን ተፀሪት ሓዳዲሱ ያው ቦታ ዝተረፈና ማተርያል ጌርና ግን ያው ከም ትሪእዎ ኣለኹም ግልጋሎት ምሃብ ጀሚርና ኣለና። ዝኸበርኩም ተመልከትና እዚ ቤተ ንባብ እዚ ኣዝዩ ዓኒ እዩ ነይሩ ብጣዕሚ ብዝሕዝን ኩነታት ከም ዝትርእዎ ዘለኹም ኣደዳ ፍልሖ ኮይኑ እዞም መፅሓፍቲ እውን እዚኦም ትርእዎም ዘለኹም ኣብዚ ዝሰርሓ ዝነበራ እውን ተስፋ ቁሪፀ ኣብ ገዝአን ዝወዓላሉ እዩ ነይሩ። ሕዚ መናእሰይ መፅን መፅኦም የንብቡ ኣለዉ እተን ኣብዚ ዝሰርሓ ዝነበራ እውን ሳላ ዝተሓደሰ ናብ ስርሐን ኣትየን ኣለዋ ብስሩዕ መፅሓፍቲ ተደርዲሮም ኣለዉ። ፅቡቅ ናይ ስራሕን ናይ ተንብበሉ ባይታን ዝፈጥር ሃዋህው ተፈጢሩ ኣሎ። እዚ ከምዚ ዓይነት ስራሕ ኩሉ ሰብ እንድሕር ስዒብዎ ቀፃልነቱ ኣብ ብወረድኡ ዘሎ ኣብ ብዘውኡ ዘሎ ከምዚ ዓይነት ዕንወት ብዙሕ ስለ ዝኾነ
كل انت حبيرو دما مسرته ولوطي كم تمص نحنا ون سبت السوينا يونيسيف استوهال الجوار سنايتكال انترناشنال جوار سنايتكال بزهاو حجز مسارات اتغراي كلتنا يمنا اسي مزناق ماخلات اون استو سنه ناي ريهابليتيشن سرح يسرح لن تواهيلو كلت منا اسي ماخلات بمحور منا اسي كل تغراي تماري تواهيونا حنت شريه حنت عدغراتي كمتز فلت طقلالا خمتن كالوت ناي منغستي ناي تغراي تكالات محور منا اسي زحازن مزناق ماخلات اون تزحزو علامة إذا سخعلو زنا برا خناتات تقليلو تفعلو almost لعل 9% زخون كم تي محور من أسي زنا جرنا لعل 9% زخونا ناي من أسي مزنا قع ما أخلات فريسن قرقر أنت قليلو شنت بيت كينن رسيحن complete لون ملو إنه ملو ز عنوون اللوانا مستزلنا بجت شيران عد قراتن كن مرت كل تمارين صحوها بنا خلو أب شرة استوها ودنا من أسي مأخل تازلتنا بجت الدعمنا كم تترقية زلخيت تقريدو نوارا بلوفونات ما يزعطو زنوارا مستوها تحت الصابيرو نوارا تمدوريت فلحو والي عمو زنوارو زوريا من لش انتويت كالوت إيفن محاجرون بأقوى زعطو معطوين نوارون كستخاخل غيرنا بعقمنا كالومو كحدس توم من أسي آتيوم كزانا قع خلو كم بو خلو عينا مزسح متشو زخنا ها هو كفطر لم تغير ايو استفلا لي حشيشن جاتن كال انكازو علتو مناسي ستو سنه ننو علم كنت اخا خوت اللول سايكولوجيكالي ننو علم تمرت خم حلاله في خولي يوم كوفي لهم كوقع خلو كتصاوت خلو كم بو خلو كاو زنبو وفيت اخر اخوي خولي كم زنبو تكنولوجي ك متعلم خول كاو زنبو نجر علم كم مهار يخول يوم كاو زنبو اكاديميك بيرفورمانس ون حفك بلي خالي نزي زو تصلو بجت غلالا افت بروجكت كاو شو عتم ايت شحيت تحيزو نيرو نزي نعد غراتن مالتي سلازي كاو 350 شح فرق اموسيدو ابزي ريهابليتي تغيرول يو محور نوتات نوتات هاجر بقل درجتيو سلازي ناي بعلو زبهر سرحو البروجكتات يقرات زي مس يونيسيف استوهاله اب ايديكيشن اب تمرت تسرح ህፃናትن اب تمرتن سرح درجت بزرخنا يو بروجكت حدا اكتيفيتي خوينو حدا منقصاص خوينو زاتو ايو كابزي قصيرنا دما نفت معقل مزناقعي انا كنوسدكم بسناصن زيادة نيزوم من أسي ناي دراما ناي سنة صحف ويدما ناي استفلا لي ناي وشت أم زوج سلو ويدما جزاء زوج سلو جزاء خمس ترقية زل لخي استفلا لي كل تاتم سنة صحف دراما بتشاكو تاس ناي تهم كل عزدلي هو ناي وعلم بكوشت أم أو ناي تهم من أسي زوج سلو دلي تاتم ويدما زلوا معقمي أو زي بحر تسوسيهم نحنا أول محر من أسي بتها زلتنا عقمي أو جزلتنا جزاهنا يوم زلنا خلي ما ترالون نتيق لنا أورد يرهنا تزلتنا جن أو جزاءات على جزاهنا يوم زي أون سلست حدثت لنا مساء مع رمس تلا يوري أتحدث هذه أون سو زمان يزلون من أسي
قريهم ترف ترف تقلسيهم ترف سدتهم أبشرخ عفلي بزول من قدو فأولو تخسينات كتكيد بانرات تزرقحو كمرد عيني تخثير يتحزن تسكفون قن كما حرم الأسي تزلت النعاقمي مالت ناب سدت تخد من أسي أبي تخسينات لا تلمن إيجر فرد نزيون حقازي اللان سو ناوزي كياتنا خم حرم الأسي بتزلت النعاقمي انتهى نقولي لنا فمن الناس اللي أسسهم كل عزيم أو زي أن توعلوا زمن أسيزيهم بتهز اللات النعامي جزان تفقرنا لهم انت شرحهم وانت عاوي سبحان الله زمن كل عزيم بس نصح زي عبيت درفت كوني خي اليوم عبيت جايت إني هاد كوني خي اليوم قوى حليفهم نعدهم نتقرأهم جزء من أسي كوني خي اليوم كم حد أسو يا تدوب لنا إنا نيران سرحنا برقد قوت مليشنا نحن أتقيرنا له كافت حما أنا قرأت زعلنا رمنا سي كافت إن حما أنا بحري قل ذا زخرنا رمنا سي أنا وسدت إن أنا موت إنه خسر حجيرنا لنا يا ون من سي ونس تبوا أنا مزنا قع بوتها خفيتنا لنا إلا إن أنا حسب بس قدامي محور من أسي كتم عشرة ناس لسه كوز خمس جندل يا وز بوتها زب ناس عينا نصر حلو زلنا سوسل زهونا نمسكنهم عاوزون وصلتنا ناي زمناوي ساعة سعيد بحلاو ساعة سعيد ناي إد سرحتي تلفات في قلم له كأو تواسو أو دمزي مزيكا مسارحتات يا كم تري وزل لهم حزم مزيكا مسارحي ولنا تدخل أتنور ما تري لا توزي لأني بزحين يروزي أو زحج وانقني لأني يا توسيدي أفت هد ما وان حلوز على أن أتوه ومن سي بتعم زح من سي مزنا زلو بتعم يزفو توزل بتلك أفت نايز ما نودان سخاب نجمرنا وزت حيزو يا ونسو قرب تأجوا قيل نيرو كم ناي سبيكر قلم له كم تري وزل لهم بزان إشي سبيكر قرينا سرح زل نحزي إشي تسفاتات إننا لسه هالي من أسي مثل يحزي زم من أسي حواتنا كاب ناب حما أنا قرأت نافسوس كاب ناب دق ناب سدة قلة خبزولو أنا مزيم ما يوم معيم نجرا من زعويلو عدل تزفوت رجول إذن سرحني نازس ناوز مزي خد النيس كقلة رأي يكون يا بزح سرح تترخول تخل عدلي حزن أنا تيك توك كانوا علس عاوز نحنا جوزة تيك توك رات اللوم كازي أوت إم تيك توك سرح زلوم كاو ناينجراوني ناي جنزب أتاونس بيزنس ما أتيه كذي بحاتير والناس كاونا زي كون نجرات زخرو أو زموت يوم ويوم عيوم نجرام تزعبي زولا نحن أي لابراري نزر أخ جزا نخلو بعلمي دي سنة هو محور نتات النتات تا لابراري زر أنا يا عن توي زنا ورنايا زا جزا زي أزانا يزوم من أسي زانا يب دراما ناي سنة صحف ناي جل سطن نزر أنا يا جزا زي كذي لارما زا سال سي تزي أرما نجوم يا تجم تنورت نهوا علي نايت من أسيو تسترف خالي إني أجن كافت جموز أزلو نوتات نوتاتين حدي سنة لنا بدن بي زدلو موراتي كان استفر علي نجارات نسون كم تخلو جزاوتي عيني فريسي إنورو ولا ده حجكن سال ساتن أورادي صبوت حدي سلو مالتي تمسارحين أي تستخارة من أسيو كل زوجين يتقلل تمسارح نهوا علي تاج زاجن أوراد خم تخل عني زنور عني أنا رات حديثها تمن أسيون يو بيتروز دللي بيترو نفاس دللي نفاس ندخفته كم دلوا جريز كم نقدم حزقين كله تبيترو تسيرو نفاس زي دللو نفاس ندبله بتشاش جارين ورتقال لنا تمن إسي زي يمتشو كنا تاتين ورح حزقين كم تزرو لي جارون خسره نبقى زعيم تستاهل اللي زلنا عليه لا زي وزي بتحط من أسي من يروح حزقين هو يمل ما قلت كم زعيم هو يمل يمل يا مكرة خم كون جمر حني عطت عنا هوا خميلك خلهم زعتهم ووو خميني أخا خمي محمد استنى زي أخ مكرة ده يمسلك خميني أخا واو هذا حرك ليني أبي أخل مزناقعي من أسيزي خمزيل صراحة من جمارو هاي بحفظ يا دفاني خميني أخا دسي لنا دسي لنا تبو شماي سعارة قرز قيري بهاد هار نتش رنا سلاسي وردة حتى يتورر بچين ما كالي موعل خاو كالي نوعل وزم موعلنا بتعم دسي لنا وتمرتونا تمهرنا ترفق زينا سبورت نسرح هاري لنا دميلو خط أدنير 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 خط أ
بزحمة أنا أسبر سرعة هلا ما تيجي فلتنا سرعة تمرت لزوال أي مزانة جا خوانا نايل نا نا مت أو زعمة زخر تشحن عسر تحمشة هنا جميرنا لذي حبسي خميها تعم تعم حبسي زي أخذ أيامي أسرح نعيت ملكة النجوم ملكة يا فبتزين أسكت أيامي أي دعاني ما هي دي ما هي زي هو زي كنت هو زي أتدرب أنا نعيت مكريان مكريان هو مو غير كذا أنا أبي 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 لقوش هو عاوز شراء الناس الناس موزي بيت مزنا قاعدين أي هو كنت من قبل عن كم تنا رئيس حبرنا قطع كم تنا رئيس كم عليه كذا كان أنا تجيء ومسك جمره لا بريلا خلاص زين نعاح أو ناي حاجوس أش ما تحس وخنا حاجوس أش متهم عايز الكاي كان يشين كت أش ما يسألني الكاي الناس كل ما ناس يزلس أترف جز إسبرت السرح سبوي زي هو كاستف على الأستاذون يقطع الكاي كاستف على الأستاذ كمان أنسي ومن السعادة كم عاوز ما يتزلو ترف جز عاوز ما يستزعل بقى سبوي كل ما عندي أزي أصل تنازل ها كل ما عندي أما هذا عن تأثر هو هو بنت بستي على السرعة ما بل معات الناس راح يقول له هو ايش عامي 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 ايش بمتات بمتات استقبر لنا حاجز بتعمل لنا حول بنا مسجن نمسجن بتشاون يكونا من أسي أب تفرالي نقرات الزمر وإذن لنا من أسي أقام سفيري نزي تردي أن بمتات بمتات استقبر لنا أبركت أزلاني مسكين زود ما محور من أسي عدقرات بعينة استوها بحاجة زيو محور نوتات نوتات كاوي نسيف بزرخة وطبجت بتوم من أسي كتقامل زخولو ما قس زخول أحط سرح مجمر زخول أحط إنا أبزينر إزلنا تتغلال لابجتنا ينسيف مسارة تقيرو خلتين كتماتات ببزحات توقع مسارت زحات توقع بتها بجتنا عقمة زي كوابي سلسلة بيتين عسران شح كوابي أو عدقرات خوابي سلسلة بيتين أربع شح زخون لما أو الشراء ينبستقير زلو ات بروجيكت ناي يونيسيف بروجيكت خينو محبر النوتات من النوتات إيمبلمنت تقورلو أمن أسيون نسرح له زلنا بروجيكت يو حقا زينتو زي توم من أسي اتم زناق عما أخلهم دحر مهنات زينا أتي سرح سرح هذا ناتزنا قعود مرتز أسمله قال أي نيسرح عبد الله فطرله أغنيه بستفلا لي ملك عود ما نأيتوت ما أخلك جوره وصل أزخله أتمنى سينا في بوتان خمسة تي في اليو تلفزيون كله تلوت راح ميديا حما أنا جرات مالت كبهل خواص أزخون جرات كوري إلو زي كونس ناي إنتربرشيب ناي تكنولوجي أيديات كمهارلون بزقبر أجواء كسر حوى أمتهم محور من أسيل لعنة سفانة قبر. إتى شهماشين أوزي من أسينا الدرجنا شهن ناستنا إتى نقوم نجرنا تجارة لزنا فرق قد مهزون بق مسرت داقن نفتو زنا فرق قم نجر نخمل لس من أسينا شهيف لحنا بنا في لحنا كالي وعنا جراه ناتا تقمنا خنت قاملو زتو هذا النايم تلفزيون حمسان حمسان إنشي أوزي بكعصيهن بحد حد نجارات ناتزانا قمن سينا ناب قم نجار ذات ولوم
ዝሕደሰሉ ዝዘናግዕሉ መልክዕ እቲ ናይ እቲ ድንሽ መጥበስ ተዋሂብና ዘለና እውን ኣብዚ ብዝቐነሰ ዋጋ እቶቱ ነቲ ማሕበር ነቲ መንእሰይ ጌርና ብዝቐነሰ ዋጋ ንክንሰርሐሉ ዕብየት ንክረኽበሉ እቲ መንእሰይና ያው እቲ መንተርቦታት ተዋሂብና ዘለና ከዓ ብሓደ ሓደ ነገር ዋላ ኣካሪድዩ ዋላ ንባዕሉ ኣብዙይ ብብዙሕ ነገራት እናተጠቐመ ክዛናነየሉ ክዛናግዕሉ ብዝገበረልና ማሕበር እኖታት እኖታት ዳግም ምስገናይ ከቕርብ ይፈቱ። እዚ መናፈሻ እዙይ ብዙሕ ቁም ነገር ብዙሕ መንእሰይ ናብ ብዙሕ ደረጃ ናብ ዓብዪ ነገር ዘብፅሐ እዩ። ዳግም ሕዚ እውን እቲ ኣብ ቁም ነገር ዝበፅሐ መንእሰይና ዳግም ተመሊሱ እውን ክሪኦ ኣሎ ፅዋሕ ንግሆ ዝፈርየሉ ህዝ ዝፈርየሉ እቲ ናይ ትማሊ እቲ ናይ ሎሚ ህፃን ስለ ዝኾነ ያው ተመሊሱ ዓብዪ ሓገዝ ንክገብረልና ፃውዒትና ክንቐርብ ካብቲ ሕብረተሰብ እውን ሓገዝ የድሊ ካብቲ ባለሃፍቲ እውን ነዚ ማሕበር መናፈሻ ማሕበር መናእሰይ መናፈሻ ዳግም ጥገና ንክግበሮ ዳግም ኣብ ዓብዪ ደረጃ ከምቲ ዝነበሮ ንክበፅሐልና ሓገዝ ብምሉእነት የድሊ።